السلام عليكم البنات، لاباس عليكم؟ كنتمنى تكونوا بخير. توحشتكم، شحال هذه ما درت شي فيديو. اليوم غادي نقدم لكم الكاشير والمورطاديلا، وكل واحد شنو كيسميها. طريقه اسهل، طريقه مجربه وزوينه بزاف، كنتمنى تعجبكم. ندوزو المقادير. Salut les amis, j'espère que vous allez bien, j'espère que tout le monde va bien. Ça fait un bon moment que je n'ai pas fait de vidéo. Aujourd'hui, je vais vous présenter une bonne recette, la recette du kachir ou saucisson maghrébin ou mortadelle de poulet. Une recette faite maison qui est très bonne et très facile à réaliser. J'espère qu'elle vous plaira. Et nous passons tout de suite aux ingrédients. Bismillah. Alors, je vais prendre mon hachoir. Pour ma recette de kachir ou saucisson maghrébin, je vais avoir besoin de 200 à 300 grammes de poulet, de blanc de poulet, 3 œufs, un verre d'huile mélangée avec de l'huile de table et de l'huile d'olive, deux portions de fromage fondu, 2 gousses d'ail, les épices, du paprika, du gingembre, du sel, une cuillère de cumin et un petit cube des olives vertes dénoyautées et 3-4 cuillères de semoule fine. Alors je vais commencer. Si vous n'avez pas de hachoir comme celui-là, vous pouvez ramener de la viande hachée depuis le boucher. Moi j'ai un hachoir qui est très efficace, alors je vais juste mettre du blanc de poulet comme ça. Elle va faire tout le reste. البنات كنحتاجوا 200 غرام ديال 200 حتى 300 غرام ديال الصدر ديال الدجاج، 3 ديال البيضات، كاس مخلط ما بين زيت الروميه وزيت البلديه، 2 فرماجات هكذا، 2 دروس ديال الثومه، العطريه، معلقه الكمون، معلقه سكينجبير، معلقه تحميره، معلقه الملح على حسب الذوق، ضامه ديال البنه. غنحتاجوا الزيتون خضر هكذا اللي غنديروه باش للزواق، ما غنديروش يتطحن مع داكشي. غنحتاجوا 3 حتى 4 المعالق ديال السميده رقيقه. كما شرحت من قبل البنات، يمكن تجيبوا الكفته هكذا مطحون، يعني اللي ما عندهاش الاشواخ تجيب الكفته مطحونه وتخلط هادشي كامل غير في المولينكس، غير في الكاس ديال المولينكس، فهمتوا؟ وإلا عندكم هكا الاشواخ من الاحسن ديروا كلشي فيه، تخلطوا كلشي فيه وتخدموا به كيجي احسن. الوغ على بركه الله غادي نبدا. بسم الله. غندير البيض ديالي، غندير الطريقه ديال الدجاج ديالي من 200 حتى 300 غرام. كناخذوا البيض، البيضه الاولى، البيضه الثانيه، البيضه الثالثه. كناخذوا نديروا الفرماج ديالنا، الثومه حتى هي هكذا، كنا ما قطعتهاش، غادي تقطع مع. كنديروا الضامه ديال البنه، نديروا العطريه كامله بحال هكا، ونديروا السميده 3 المعالق، كاس ديال الزيت، نديرو كلشي في خطوه واحده. Comme vous voyez, je vais mettre tout ça, je vais mixer tout ça, hacher tout ça. J'ai tout mis dans mon hachoir, c'est plus pratique. C'est très facile,
l'huile, c'est fait maison, on sait ce qu'il y a dedans, il y a ni colorant ni conservateur, c'est bon pour la santé. Je fais tout le temps ça à la maison, j'ai toujours du saucisson pour les enfants, pour les sandwichs. بعد ما تطحن الخليط ديالي ها انتم كتشوفوا غنحيد هاد الموس هذا هاد الشفره نحيدها انتم كتشوفوا كيجي قاصح شويه على الجينه ديال الكيكه. غادي نزيد هاد الزيتونات هادو هكا ما نطحنهمش باش كيبقى داك الديكور في التالي فاش كتقطعه كيجي الديكور زوين. بغيت نقول لكم تقدروا ديروا الهريسه اختياريه، انا بالنسبه لي ما درتهاش. تقدروا تزيدوا واحد المعلقه ديال الهريسه باش كتجي هكاك يجي حار. وعندي هاد اللعيبه هكا هادي هكا ديال اللي ما عندوش هاد الطاسه هادي اللي خاصه بالمورتاديلا ياخذ بابي فيلم يدير فيه هاد العجينه هادي ويدير داك الزيتون في الوسط ويلويها واللي يلوي في الومنيوم وصافي يديرها كتبخر لمده 45 دقيقه. Comme vous voyez, j'ai ajouté mes olives dénoyautées, olives vertes dénoyautées à ma préparation. Je mélange un peu et je mets ça dans cette boîte plastique qui est spéciale pour la mortadelle. ها هو الخليط ديالي صافي وجدته زدت الزيتون الخضر كما شفتوا بلا عظم باش نزوق. هاني درتو في هاد الطاسه هادي كضربي هكا مزيان باش ما كيبقاش دوك الفرقعات ديال الهواء لداخل. كنضربو بحال هكذا وكنديرو اما انا كنفضل كنديرو يتسلق باش دغيا كيطيب. كنديرو خص الماء يكون واصل له حتى للنص وكنديرو يتسلق لمده 45 دقيقه ونتلاقاو بعد قليل باش نشوفوا الشكل النهائي ديال الكاشير ديالنا. البنات هو الشكل النهائي ديال الكاشير ديالنا هكا كيجي زوين. كنتمنى يعجبكم وتجربوه. الا عجبكم هاد الطريقه باش درنا هاد الكاشير وعجبكم هاد الفيديو عجبتكم هاد الوصفه خليو لي اعجاب وخليو لي كومونتير وكنتمنى تابوناو في لاشين ديالي وشكرا وبالصحه والراحه. Voilà les amis, notre kachir. Après, j'ai oublié de mentionner qu'après avoir bouilli 45 minutes dans l'eau, ou bien si vous n'avez pas de boîte spéciale pour les mortadelles, mettre le mélange dans un papier film enroulé, puis enroulé dans du papier aluminium une deuxième fois, et mettre et cuire à la vapeur pendant 45 minutes. Voilà, j'espère que cette recette vous plaira de kachir ou de mortadelle au poulet. Et j'espère que vous la reproduirez à la maison. Et si cette recette vous va bien, vous plaît, j'espère que vous me laisserez un petit pouce bleu, un commentaire pour m'encourager et abonnez-vous à ma chaîne. Je vous souhaite bon appétit et au revoir, à bientôt.